اسلام آباد پولیس ءَ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءِ ہلاپ ناشرکاری مقدمہ درج کتگ۔ جوائنٹ سیکرٹری جمیل احمد ءِ مدیت ءَ تھانہ سیکرٹریٹ ءَ سردار اختر مینگل ءَ ہوار شش مردمانی ہلاپ مقدمہ درج کنگ بوتگ۔ ایشی ءِ تہا ناشرکاری ءِ دفعہ ہوار انت۔ بلوچستان حکومت ءَ بلدیاتی ادارہاں ترقیاتی فنڈز 100 درسد گیش کنگ ءِ جار جتگ۔ بلوچستان ءِ بلدیاتی ادارہانی سربراہاں گوں سرفراز بگٹی ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ آئی ءَ گوشتگ کہ فنڈز ءِ اجرا کارکردگی ءَ چہ مشروط بیت۔ آئی ءَ گوشتگ کہ وسائل ءِ بے دریگ کارمرز، کرپشن ءِ گرودار ءُ اینٹی کرپشن اسٹیبلشمنٹ ءَ گوں موثر میکنزم جوڑ کنگ ءِ حکم ءُ فرمان داتگ۔ خیبر پختونخوا ءِ ضلع باجوڑ ءَ سیکورٹی فورسز ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ دو وت کش بمب گوار ہوار نو خارجی جتگ ءُ کشتگ انت۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ردا سیکورٹی فورسز ءَ باجوڑ ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کتگ۔ جنگ بوتگیں خوارج ءَ سلاہ، گولہ بارود، تراکناکیں مواد ہم دزگرگ بیتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں گند ءُ نند کتگ۔ سروزیر بلوچستان ءَ صدر مملکت ءَ بلوچستان ءِ امن ءُ ایمنی، دیمروی ءِ منصوبہ ہوار جتائیں کارانی بابت ءَ سرپدی داتگ۔ صدر مملکت ءَ بلوچستان ءِ برجاہیں امن ءُ مہلوک ءِ دیمروی ءُ وشحالی ءِ واستہ صوبائی سرکار ءِ کوشست ساڑتگ انت۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سروزیر بلوچستان ءَ صوبائی سرکار ءِ کارکردگی ءِ بابت ءَ سرپدی داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ امن ءُ ایمنی، گڈ گورننس، موسمیاتی بدلی ءِ ہلاپ جنگ ءِ واستہ کار کنگ ءَ انت۔ کوئٹہ ءَ ناشناسیں نیمگ ءَ چہ سئے راکٹ فائر کنگ بیتگ انت، بلے ارش ءَ چہ ہچ تاوان نہ بوتگ۔ بنشون ءِ ردا کوئٹہ ءَ ناشناسیں نیمگ ءَ چہ ماڈل ٹاؤن ءِ دمگ ءَ راکٹ ءَ گوں ارش کنگ بوتگ۔ واکدار ءِ گوشگ انت کہ دو راکٹ ڈگ ءَ کپتگ انت، چوشکہ یک راکٹ اچکزئی کالونی ءِ لوگ ءِ دیوال ءَ لگتگ۔ حکومت بلوچستان، بلوچستان اسمبلی ءِ آئینی بینچز ءِ درگت ءَ قرارداد زوت آرگ ءِ فیصلہ، اپوزیشن گل ءَ بائیکاٹ کنگ ءِ عندیہ داتگ۔ 26می آئینی ترمیم منظور بوگ ءَ پد بلوچستان ءِ آئینی بینچز تشکیل ءِ واستہ بلوچستان اسمبلی ءِ اکثریت ءَ قرارداد ءِ منظوری درکار بیت۔ آئینی ترامیم ءَ پد نوکیں آرٹیکل 202 ءِ شق 7 ءَ بلوچستان اسمبلی ءِ قرارداد لازمی دیگ بیتگ۔ صوبائی جان سلامتی وزیر بخت محمد کاکڑ ءِ گوشگ انت کہ صوبہ ءِ جان سلامتی نظام ءَ گہتر جوڑ کنگ ءِ واستہ جوانیں حکمت عملی زیرگ بیگ ءَ انت۔ سرکاری نادراہ جاہانی جاوراں گہتر کنگ ءِ واستہ غفلت کنوکیں عملہ فارغ کنگ بنت۔ ڈاکٹرز ءُ عملہ ءَ ہوار محکمہ جان سلامتی ءِ درائیں ہمگرنچیں واکداراں ہدایت داتگ کہ مہلوک ءِ جان سلامتی ءِ سرا ہچ سمجھوتہ کنگ نہ بیت۔ صوبہ ءِ درائیں نادراہ جاہاں نادراہانی چار ءُ بچار ءِ کوالٹی ءَ را گیش کنگ ءِ واستہ اسٹینڈرڈ طریقہ کار ءِ سرا عمل کنگ بوگ ءَ انت۔ پولیس ءَ کوئٹہ ءَ چہ چک ءِ آوار جنگ ءِ یک گروہے کارندہ دزگیر کتگ۔ اے گروہ چک ءَ آوار جنان ءَ سندھ ءُ پنجاب ءَ 5 ءَ بگر 10 کلدار داں بہا کناں۔ پولیس ءِ ردا سیٹلائٹ ٹاؤن ءِ دمگ غوث آباد ءَ شمس المدارس مدرسہ ءِ نزیک ءَ یک آوار جنوک ءَ چک ءِ آوار جنگ ءِ کوشست کتگ، چوشکہ دمگ ءِ مردماں ملزم پولیس ءِ حوالہ کتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم گرم ءُ ہشک بیت۔ گوریچانی ضلعاں موسم جمبر ءُ ساچان بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 10، کلات ءَ ژوب ءَ 11 ءُ زیارت ءَ 8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ چوشکہ سبی ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 39، تربت ءَ 40 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ ملک ءَ رؤکیں سال ءَ پولیو وائرس ءِ 40می کیس رپورٹ بوتگ۔ National emergency operation centre for polio ءِ ردا پولیو وائرس ءِ اے کیس خیبر پختونخوا ءَ چہ رپورٹ بیتگ۔ پولیو ءَ چہ اثرمندیں چک ءِ سیادی کوہاٹ ءَ چہ اِنت۔ نیشنل ای او سی ءِ ردا رؤکیں سال ءَ ملک ءِ جتائیں شہر ءَ چہ پولیو ءِ 40 کیس رپورٹ بوتگ۔ بلوچستان ءَ چہ 20 کیس رپورٹ بیتگ اَنت۔ سپریم کورٹ ءِ جسٹس منصور علی شاہ ءَ چیف جسٹس قاضی فائز عیسی ءَ نمدی نبشتگ کہ یکبر پدا ہاسیں بنچ ءَ نندگ ءَ چہ مکن کتگ۔ جسٹس منصور ءَ چیف جسٹس ءَ نوکیں نمدی 23 اکتوبر ءَ نبشتہ کتگ۔ نمدی چیف جسٹس ءِ سروک ءِ بستار ءَ پریکٹس اینڈ پروسیجر کمیٹی ءَ نبشتہ کنگ بوتگ۔ جسٹس منصور ءَ ہاسیں بنچ ءَ نندگ ءَ چہ معذرت کتگ ءُ گوشتگ کہ پیسرا من نبشتہ ہم کتگ کہ ترمیمی آرڈیننس ءِ سرا فل کورٹ نندگ ءَ داں ہاسیں بنچانی بار نہ باں۔ سٹی کورٹ ءَ کراچی بار ءِ ہڑتالی سبب ءَ آمید گس ءِ امور معطل کتگ۔ اے موہ ءَ وکلا سٹی کورٹ ءِ داخلی دروازگ بند کتگ۔ پولیس ءَ ساحلی ءُ ہچ مردم آمید گس ءِ احاطہ ءَ پترگ ءَ نیشتگ اَنت۔ ہڑتال ءِ سبب ءَ جیل ءَ چہ قیدی ہم پیشی ءِ واستہ سٹی کورٹ ءَ آرگ نہ بیتگ اَنت۔ آمید گس ءِ عملہ ءِ ردا سٹی کورٹ ءِ ججز ہم داخلہ ءَ چہ دارگ بیتگ اَنت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءِ گوشگ اِنت کہ پی آئی اے ءِ نجکاری نومبر ءَ کنگی بیتگ۔ وتی یک بیان ءَ آئی ءَ گوشتگ کہ اے بولی ءَ بار زوروکاں پٹ ءُ پول ءِ موہ داتگ، پی آئی اے ءِ اثاثہ جات ءِ جانچ ءُ پڑتال ءِ سبب ءَ نجکاری عمل ءَ دیری بیتگ۔ آئی ءَ گیش گوشتگ کہ پاکستان ءَ جون 2024 ءَ پی آئی اے ءِ نجکاری کنگی بیتگ۔ پاکستان ءِ سرا مجموعی وام 258 ارب ڈالرز ءَ سر بوتگ اَنت۔ معیشت ءِ وام ءِ بار 69 درسد ءَ سر بیتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ گوشتگ کہ ستمبر ءَ بینک ءِ ڈپازٹ ءَ 564 ارب کلدار ءِ گیشی بوتگ۔ جارگ ءِ ردا ستمبر 2024 ءَ داں بینک ءِ ڈپازٹ اسٹاک 31342 ارب بیتگ۔ اسٹیٹ بینک ءِ گوشگ اِنت کہ بینک ءِ ایڈوانس ستمبر ءَ 497 ارب کلدار گیشی بوہان ءَ 12350 ارب کلدار بیت۔ بینک ایڈوانس ڈپازٹ تناسب ستمبر داں 39.30 درسد اِنت، جبکہ ستمبر ءَ بینک سرمایہ کاری 334 ارب کلدار کم بوتگ۔ محکمہ موسمیات ءَ ملک ءِ جتائیں دمگاں ہور ءِ پیشگوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ملک ءِ گیشتریں دمگاں موسم ہشک بیت۔ اے موہ ءَ برزی خیبر پختونخوا، گلگت بلتستان، کشمیر ءُ خطہ پوٹھوہار ءَ جمبریگ بیگ ءَ ابید لھتے جاہاں ترندیں گواتانی پجی ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان اِنت۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم ہشک بیگ ءِ گمان اِنت۔ بیپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مثبت رجحان گندگ بوگ ءَ اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 703 پوائنٹس ءِ گیشی ءَ گوں 87898 ءَ سر بوتگ۔ دومی نیمگ ءَ کرنسی ڈیلرز ءِ ردا ڈالر ءَ 7 کلدار ءِ گیشی بوتگ۔